بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين له النعمة وله الفضل وله الثناء الحسن صلوات الله المولى البر الرحيم والملائكة المقربين على سيدنا محمد أشرف المرسلين وحبيب رب العالمين وعلى آله وصحبه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فأسأل الله تعالى أن يجعل نياتنا خالصة لوجهه الكريم إنه على كل شيء قدير. إن شاء الله نياتنا لله أترثن بإخلاص يهن درس النكتاتل تلانتنا درسات اللي قال بعض أهل التحقيق يميلون جمرنا نبر يتكرر عبارة لك أو عبارة ملس بلنا مايت. وقال بعض أهل التحقيق ألزم الكل الحدث لأن القدم له فهو سبحانه لا يظله فوق ولا يقله تحت ولا يقابله حد ولا يزاحمه عد ولا يأخذه خلف ولا يحده أمام ولا يظهره قبل ولا يفنيه بعد ولا يجمعه كل ولا يوجده كان ولا يفقده ليس باينهم بقدمه كما باينوه بحدوثهم إن قلت متى فقد سبق الوقت كونه. زيغاني درسنا الله سبحانه وتعالى يعني كمخلوق غير ما يمساسل السو خالق سلهنا سلرسو መቼ ነበር ተብሎ ቢባል فقد سبق الوقت كونه መልሱ የሱ መኖር የአላህ መኖር ወቅትን እኮ በርግጥ ቀድሟል። ወቅት የሚባለው ነገር ሳይኖር ዘመን የሚባለው ነገር ሳይኖር አላህ ነበር። فقد سبق الوقت كونه يعني كونه سبق الوقت የአላህ መኖር እኮ ጊዜን የቀደመ ነው። وإن قلت أين فقد تقدم المكان وجوده اليوم يتنا وكالك سنة الله سبحانه وتعالى منوركو بوتان يقدمنو يبوتا فتاري نوا سلازي سو الله ماش يت ايبالم سلسو فوجوده اثباته ومعرفته توحيده يا الله سبحانه وتعالى منور سنل يسسن ما رغاغط نو منورون السنتون ما رغاغط نو وجود الله سنل ذات الله مالتنا معرفة ودقمو توحيدنا والو ومعرفته توحيده الله سبحانه وتعالى عند بتشادرقو أزلي أبدي السو بتشانو بلو مامن السو بتشا مملك هي معرفة وتوحيد ميبالو أن تميزه من خلقه كمخلوقاته لتليونه الله المواقع سيبال كمخلوقات غار لا تمساسلو ነው ምንድነው توحيد ማለት ممكن فوجوده اثباته ومعرفته توحيده ان تميزه من خلقه لان التوحيد توحيد مالت تمييز الخالق الازلي القديم من المحدث ነው أزلي هون جيتا الله سبحانه وتعالى كفتورو مليتنونا توحيد يهنو ما تصور في الأوهام فهو بخلاف ذلك بسو منا بلا يتسالى بسو أمرو لي يمثل نجر يمثل نجر الله سبحانه وتعالى كسو يتلينو يا يتسالى النجر أي مثلا ما تصور في الأوهام فهو بخلاف ذلك هما علماء من ألفاظ العموم الوثن يتنيوم نجر يتنيوم بأمره لي يمثل نجيهون تقوريهون رجميهون أجريهون بتأم جزوفيهون تنشيهون مكاكلينيهون يتنيوم نجر كرسو يتلايم بيهون يتنيوم ماينت كرس يتنيوم ماينت لون كلر يتنيوم ماينت يزت يتنيوم ماينت رزمت اطرت وفرت قطنت تصور متارقو بتقلالا فهو بخلاف ذلك الله تعالى السنة مسلم كيف يحل به ما منه بدؤه الله أكبر
كيف يحل به ما منه بدؤه أو يتصف بما هو إنشاؤه قالوا انديت الله سبحانه وتعالى السوء يفتروا نجر ما منه بدؤه يعني خلقه من الله سبحانه وتعالى يا خلقوا هونو الله تعالى انديت السوء لا يسفرال ويم السوء يخلقوا نجر كيف يقوم به مخلوقه هنا حادث نجر الله تعالى لا يحل انديت يبالال ويم انديت السوء يخلقوا نجر لا يحل هنا سفر انديت يبالال أو يتصف بما هو إنشاؤه السوء يفتروا السوء يخلقوا إنشاؤه خلقه أنشأه الله خلقه الله كونه الله فعله الله كلهم عند النجر مقلجان خلقه أنشأه كونه يميلو كلهم يسجنوا يفتروا مالتنا انديت الله سبحانه وتعالى انديت السوء باسجنونا بفتروا نجر السوء يوصفال لا تمقله العيون يسول جوج عين مدرسبت عين اللم الله سبحانه وتعالى يعني بدنيا ليكالن سيدنا موسى عليه السلام الله يالو لن تراني اندالو زي هونو بدنيا لي هونو بزيش بمتطفوا عين اللهن ما يتايتشالم اليام دغمو مالفو بغلصنو معنا لا تدركه الابصار وهو يدرك الابصار ሲባል አይ ማንም ሰው የአላህን ሐቂቃ ሊደርስበት አይችልም يعني ادراك الحقيقه ማንም አይደርስበትም ولا تقابله الظنون ግምቶች አላህ Subhanahu Wa Ta'ala በሱ በአላህ ትይዩ ሆኖ አይባልም በቃ እንደገመተው አላህን አገኘው አይባልም አላህ በግምት የሚደረስበት ነገር አይደለም قربه كرامته وبعده إهانته قالوا ولا الله مقارب ማለት الله ሲያልቀው ሲያከብረው ያንን መግለጫ ነው الله አላቀው አከበረው ማለት ነው ወደ الله ተቃረበ የሚባለው እንጂ ليس بالمسافه ማለት ነው በርቀት አይደለም በልኬት አይደለም وبعده إهانته ከሱ መራቅ ማለት ደግሞ ምንድነው እሱም በመሳፋ በልኬት ሳይሆን الله سيواردو سويون أهانه سيبال يعني هو بعيد عن الله يباله وإن أبعد قلوب الناس من ربنا الرحيم قلب قاسي لب درك بطعم كالله يراك مالت لب درك نيلالو سبحان الله كالله مراك مالت من مالتنو الله يواردو الذي أهانه الله مالتنو يهينو بعد ميبالو يهينو انجي በዚህን ያክል ርቀት በዚህን ያክል ኪሎ ሜትር በዚህን ያክል ፈረንጅ እንደሚለው የፀሐይ ወይም የብርሃን አመታት ምናምን እንደሚባለው አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala በመሳፋ በርቀት አይለካም علوه من غير ترق الله سبحانه وتعالى عالي ነው علي ነው علو ለአላህ እናሰብታለን የሱ علو ግን ተረቂባ መወጣጣት ማለት አይደለም ከአንድ ቦታ ወደ ሌላ ቦታ ከፍ እያለ መሄድ ማለት አይደለም ለሰው حسي የሆነን علو ካስጠጋን ተረቂ ነው አይደለ ከዚህኛው ወደዛኛው ከፍ አለ ሁለተኛው ፎቅ ላይ ወጣ አስረኛው ፎቅ ላይ ወጣ الله تعالى علو እንደዛ አይደለም ومجيئه من غير تنقل قالوا مجيء الله الذي جاء في القرآن وجاء ربك والملك صفا صفا وجاء ربك ملو مجيء تنقل አይደለም ሽግግር አይደለም ከአንድ ቦታ ወደ ሌላ ቦታ መሸጋገር አይደለም ليس افراغ مكان وملء اخر افراغ مكان وملء اخر የሆነን ቦታን ክፍተትቶ ሌላው መሙላት ከዚያንን ክፍተትቶ ሌላው መሙላት አይደለም የኛ መጂ የኛ መምጣት ምንድነው ከአንድ ቦታ ወደዚህ ቦታ መጣሁኝ ስንል እነዚያን በመሐከላቸው ላይ ያሉት መሳፋዎች ርቀቶች አካላችን አንዱን ቦታ እየሞላ ከዚያ ደግሞ ያንን እየተወ ፋሪግ ያረጋው ሌላውን ቦታ እየሞላ አይደል ከዚያ ሌላ ቦታ እየሞላ ሌላውን ያኛውን ፋሪግ ያረጋ አሁን ሌላ ቦታ እየሞላ እንዲህ ያንን ነው የምንመጣውኛ نملأ مكانا ونفرغ مكانا የሆነን ቦታ እንተዋለን ሌላውን እንሞላለን አይደለም እንደዛ ነው ሐረካታችን መምጣታችን መጂአችን እንደዚህ ነው ያ አላህ መጂ በተነቁል አይደለም
عند بوتا وريلا بوتا مشغاغر ማለት አይደለም مجيء الله معنى له ለሱ ላኢቅ ሆነ هو الأول والآخر والظاهر والباطن قالوا الله تعالى السنة لمنور مجمر يلو السنة لمنور مجرش يلو ظاهر بخلقه خلق فترو يسون منور بخلقه يسين جيتا منور يا الله منور نيا ايتنو سايهون يمنبت يخلقوا مخلوقات ايتن ሁሉም ነገር የአላህን መኖር ያመላክታል ሁሉም ነገር የአላህን መኖር ያመላክታል والباطن እንዲሁም ደግሞ የሰዎች ተሰውራት እና አውሃም ማይደርስበት يعني لا تدركه تصورات العباد الذي احتجب عن الأوهام فلا تدركه باطن የሚለውን የሰው ልጆች ምናብ ወይም መሳል ተሰውር ተወهم ማይደርስበት እንዲሁም አላሁ ተዓላ قريب من عباده الصالحين بعيد من عباده الطالحين نرل ككفاروچو الذي ليس كمثله شيء وهو السميع البصير رسول يمثل ምንም ነገር የለም الله سميعنا بصير ጌታ ነው لطيفة ይላሉ እንድች ጋር ትንሽ فائدة እንደማለት ነው روي أن التابعي الجليل الزاهد الولي أبا مسلم الخولاني اليمني الأصل الداراني الموطن واسمه عبد الله ابن ثوب ابن لاي ألف كالش تفلج كان بيده سبحة يسبح بها فنام والسبحة في يده فاستدارت السبحة فالتفت على ذراعه وجعلت تسبح فالتفت أبو مسلم والسبحة تدور في ذراعه وهي تقول سبحانك يا منبت النبات ويا دائم الثبات فقال هلمي يا أم مسلم فانظري إلى أعجب الأعاجيب فجاءت أم مسلم والسبحة تدور وتسبح فلما جلست سكنت أبو مسلم الخولاني تابعي جليل ناتشو أو بنبي زمن نبرو صلى الله عليه وسلم جن كنبي جار يالتجنانيو مساتشو زمن نبرو سلمنا تقبلوا نبر جن كساتشو جار يالتجنانيو من ማየት اللقاء መገናኘት ያልተበተላቸው በዚያን ጊዜ የሰለሙ ሰዎች ቢሆኑም እንኳን ታቢዒና ይባሉት ልክ እንደ አስሐመቱ ነጃሺ ሰሐቢያ ይባሉ ከነብዩ ጋር ስላልተገናኙ ግን በዘመናቸው ነው ያመኑት ሲሞቱ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሶላቱል ጋኢብ ሰግደውባቸዋል كان مسلما ልክ እንደዚያው አቡ ሙስሊም አልኸውላኒ አስላቸው የመንይ ናቸው የመንዩል አስል ከዚያ ዳራኒዩል መውጢን ከጊዜ በኋላ ደግሞ ወደ ዳረያ የምትባል ሶሪያ ውስጥ ከዲመሽቅ ትንሽ ወጣ ብላ የምትገኝ ትንሽዬ ከተማ ውስጥ እዚያ ኖረው እዚያው ሞተው ቀብራቸው መዛው ነው ያለው ዳረያ ውስጥ ማለት ነው እና እሳቸው كان من كبار الأولياء በጣም ትልቅ ወልይ ነበሩ ያው ቂሳቸውን أسود العنسي እሳት ውስጥ ወርውሯቸው ያልተቃጠሉ ሰው ናቸው ሰይዱና ኢብራሂም አለይሂ ሰላም እንዳልተቃጠሉት እሳት ውስጥ ተወርውረው እንዳልተቃጠሉት እሳቸውንም አላሁ ሱብሓነሁ ወተዓላ ለሰይዱና ኢብራሂም ሙዕጂዛ ለእሳቸው ለአቡ ሙስሊም ደግሞ ከራማ ሆኖላቸው ምንም ሳይሆኑ ወጡ ከዛ እሳት ውስጥ ሰይዱና ዑመር ረዲየላሁ ዐንሁ الحمد لله الذي جعل من أمة محمد صلى الله عليه وسلم مثل خليل الرحمن الحمد لله قالوا أغنيواتشو سيدنا عمر እና ሳሟቸው በዚህ ኡማ ውስጥ እንደ خليل الرحمن ለዲኑ ብሎ ለአላህ ብሎ እሳት ውስጥ ተወርውሮ ያልተቃጠለ ሰው እዚህ ኡማ ውስጥ ላደረገልን ምስጋና ይገባው አሉ ሱብሃንአላህ ያ ኢብራሂም ታሪክ በቂሳ በሰማዕን የደረሳቸው አይደል ይሄ ደግሞ በዚያው ዘመን ያዩት ሰው ማለት ነው በዚያው ዘመን ያገኙት ሰው ደግሞ እዚህ ኡማ ላይ አላህ አደረጋሉ ስማቸው አብዱላህ ኢብኑ ሱዋብ ይባላሉ كان بيده سبحة
يعني أسود العنسي الذي كان يدعي النبوة نبي نبي نبرة مساتشو يتزوازارو هي وشتام ነው እንዳትሰሙት እያሉ ይሉ ነበር እሳት ውስጥ ወረወራቸው ሊግል ጨርሳቸው ሊያቀልጣቸው ነበር እሳቸው ግን በሰላም ወጡ ያን ያየ ጊዜ አሁን እንደገና ኃይል ሊጨምሩ ነው ብሎ ወጡ ሀገር እንዲወጡ አረጋቸውና ወጡ ከዛ በኋላ ኑሯቸው ዳርያ ላይ ሆነ ማለት ነው ሶሪያ ላይ እዛ ሆነው كان بيده سبحة يسبح بها كان سبحة ይዘው ያ በዚያን ጊዜም ሱብሃ እንደነበረ ማሳያ ነው ይሄ ሱብሃ ይደጋጎቹ መዝከሪያ ነው نعم المذكر السبحة የሚል ሐዲስም አለ ይሄ ሱብሃ ጥሩ አስታዋሽ ነው ብለው ያወደሱበት ማለት ነው እና ሱብሃቸውን ይዘው ዚክር ያረጉ ክንዳቸው ላይ እንዳለ ዚራዓቸው ላይ እንዳለ ተኙ والسبحة في يده فاستدارت السبحة سبحان الله ያቺ ሱብሃዋ ሳቸው በተኙበት መሽከርከር ጀመረች ልክ ሌላ ጊዜ ሲቆጥሩባት እንደነበረው ማለት ነው እየተሽከረከረች ምን ትላለች ዚክር ታረጋለች سبحانك يا منبت النبات ويا دائم الثبات ትላለች سبحانك ጥራቻ ይገባ سبحانك የምትለው سبحان الله መሽከርከር ብቻ ሳይሆን ድምጽ ይሰማል سبحانك تنزهت يا الله أنت جيتا يطرح تنزيها لك مطرات لأنت يتقبانو يا منبت النبات نبات الأصوات المتابق الجيتا ويا دائم الثبات دائم الوجود يهونك جيتا يعني قدم وجوده إثباته لن ثبات وجودنا ما تطفات ما أغنيه يهونك جيتا دائم الثبات ما تقول لي ماله ما تطفى يهونك جيتا እያለች ተስቢህ ታረጋለች አቡ ሙስሊም ነቁና ሲያዩ ሱብሃቸው እየተሽከረከረች ተዘክራለች ራሷ ሱብሃንአላህ መቁጠሪያ ነበረች አይደል እኛ ተስቢህ ምን ያህል አለን የሚለው ነገር ለማወቅ ምን ተጠቀመበት ሱብሃ በራሷ እየተሽከረከረች ሱብሃዋ ራሷ ተስቢህ ማድረግ ጀመረች ከራመተ ለሁ ማለት ነው ይሄ ከራማ ነው እጃቸው ላይ ሆነ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም كان يسبح الحصى بيده تطريزو تطرجاتቸው ላይ ሆኖ ተስቢህ ያረግ ነበር الصحابه كانوا يقولون كنا نسمع تسبيح الحصى ሌላ ደግሞ ክስተት كنا نسمع تسبيح الطعام في كف رسول الله صلى الله عليه وسلم የነብዩ መዳፍ ላይ ምግብ የሚጎርሱት ምግብ ተስቢህ ሲያረግ الله اكبر ጠጠሮችን ይዘው መጠጠር እጃቸው ላይ ያለው ጠጠር ተስቢህ ሲያረግ ይሰማ ነበር አልহামዱሊላህ على نعمه الاسلام ያ እስልምና ኒዕማ ትልቅ ኒዕማ አላህ ሰጥቶናል እና እንደዛ ስትላዩና ተገርመው ባለቤታቸውን ኡሙ ሙስሊም ትባላለች ያው እሳቸው የሙስሊም አባት እሷ ደግሞ የሙስሊም እናት ነች ማለት ነው ሙስሊም ልጃቸው فانظري الى اعجب الاعاجب ارني እስኪ የሚያስደንቅ ነገር እንደው ተመለከች ያሏት ባለቤታቸውን فجاءت ام مسلم والسبحه تدور وتسبح መታ ስታይ ሱብሃዋ እየተሽከረከረች ተስቢህ ታረጋለች ቁጭ አለች ኡሙ ሙስሊም فلما جلست سكنت قامت سبحاها بقى يعني نسياتቸው الله سبحانه وتعالى ومعنى دائم الثبات دائم الوجود دائم الثبات مالت دائم الوجود الذي لا يموت مالتنا ما يموت فهو الله الباقي المتصف بالبقاء الأزلي الأبدي السنو الله أزلي أبدي وهنا بقاء يمجلس وليس معنى دائم الثبات أنه ساكن دائم الثبات مالت إما ينقصقص يرجع مالت አይደለም لأن السكون من أوصاف الجرم እርጋታ ወይም ስክነት ምንለው መስከን የአካል ባህሪ ነው والله متعال عن معاني الخلق الله تعالى ደግሞ ጌታችን አላህ ከፍጡራን ባህሪ ከፍ ያለ ነው ከፍ ያለ የጠራ ማለት ነው ከፍ ያለ ሚል ቦታ እንጂ ለማስቡ ሰዎች እንትናን እኮ በስልጣን ከፍ አደረጉት ሲባል ምን ይላል ምን አረጋው ሊወስዱት ነው ሁሉ ጊዜ በቦታ የሚያስቡ ከሆነ ከፍታ ሁሉ በቦታ ብቻ አይደለም والله متعال عن معاني الخلق الله
كفطوران بحري كف على ነው የጠራ ማለት ነው منزه ويؤيد هذا التفسير لمعنى الباقي قول الباقلاني في الإنصاف ويجب أن يعلم أن الله سبحانه باق ومعنى ذلك أنه دائم الوجود تفسير الباقي باقي ملون بزيه ملكو مفسراتشن الإمام أبو بكر الباقلاني الإنصاف بتبارك كتاب لاي كالوت غار عندون يتناكروا ይሄኛው ያኛውን ያጠናክረዋል ምን ያሉ ويجب ይላሉ እያንዳንዱ ሙስሊም ማመን ግዴታ የሆነበትን ሲጠቅሱ ويجب أن يعلم أن الله سبحانه باق الله سبحانه وتعالى باقي مهون ማወቅ ግድ ነው ومعنى ذلك አሉ ትርጉሙ ሲያብራሩ የዚህ ደግሞ ትርጉሙ معناው أنه دائم الوجود መኖሩ ሁሌ የሆነ ጥፋት ማይነካው ማለት ነው الله تعالى በስማነው እንጠቀም ያደርገን ኢንሻአላህ እዚህ ጋር እንቆማለን ነገ ከቆምንበት እንቀጥላለን ኢንሻአላህ تعالى نهلل ونصلي على رسول الله لا إله إلا الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم رب اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات